کوئٹہ ریلوے اسٹیشن دھماکہ ٹی داسکان 24 شہید مسنو، وخت اس کہ 56 ٹپی تے ٹراما سینٹر سول ہسپتال آ سر کننگانے۔ چندی ٹپی تا حالیت بھاز نازرک ءِ۔ دھماکہ ریلوے اسٹیشن آ ہمو وخت آ مس ہراتم کہ جعفر ایکسپریس پلیٹ فارم آن پشاور آ ہناکہ۔ ریل سہب ئنا 9 بجہ غا راہی مروئی ئس۔ دھماکہ غان good civil, B M C و کل ہسپتال آتیٹی ایمرجنسی اڈ تننگا۔ صحت نا وزیر بخت محمد کاکڑ پنی آ اور ٹپی تا علاج کن طبی آپریشن نا تینٹ نگہبانی ءِ کرے۔ وزیراعلی بلوچستان سرفراز بگٹی کوئٹہ ریلوے اسٹیشن دھماکہ ءِ شیف خلسا زوت پٹ و پول نا حکم ءِ تسنے۔ وزیراعلی بلوچستان، گورنر بلوچستان ویل ءِ شیف خلسا قیمتی آ جان تا زیان آ گڑتی نا درشانی ءِ کرینو۔ معصوم آ بندغ آتے نشانہ جوڑ کننگ، ہرافتے ٹی او بے گناہ بندغ، پوریاگر، نیاڑی و چناک اوارو۔ دہشت گرد آتے نشانہ جوڑ مسنو۔ دہشت گرد آتے ہچو حالیت اسے ٹی معاف کپرون۔ سیکورٹی فورس آک دہشت گردی نا چندی ویل آتے ٹی اختہ ڈودار آتیا سر مسنو۔